باب واسطے بزم سجا کے بیٹھے نے او دی روح کتنی خوش ہو رہی ہوئی ہے سبحان اللہ دعاواں نہیں کر رہی ہوئی گی میرے نبی دے غلاموں آؤ میں پروس دے طور تے آخری باقی عرض کر کے اجازت چاہنا تھکے تے نہیں سبحان اللہ سبحان اللہ جڑے تھک گئے سبحان اللہ ماشاءاللہ محبت نہ بولو ذرا سبحان اللہ سبحان اللہ اول میں سارے ہمدے نے لیکن میں چاہنا تو قرآن اور حدیث سنا کے جاواں سبحان اللہ قرآن اور حدیث سنا کے جاواں سبحان اللہ والد دی دعا رب کس طرح قبول کرتا ہے سبحان اللہ والد دی دعا رب کس طرح قبول کرتا ہے جھٹ کے بولو ذرا سبحان اللہ سبحان اللہ میرے ملت دے نوجوانوں پیار نال بولو ذرا سبحان اللہ سبحان اللہ او بھائی میں اس واسطے کہہ رہا ہوں جے کوئی پائیا مولوی دا خون سنے تو چھٹا کی تو اگے واسطے سبحان اللہ ہاں کوئی چھٹا کی تو اگے بھی چھڑنی چاہیے سبحان اللہ جی انگلی کٹائیں شہیدہ جنام ہو جائے سوٹی ہوگی بڑی کا شہیدہ شہیدہ جنام نکھا لو پیار نہ کرو ذرا شہیدہ اللہ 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 اب آپ جی بکار خلیفہ ہارون الرشید کی جیل ہے باپ تھے بیٹا قیدی ہو کے جیل دی اندر آ گیا رات کا ٹائم ہے سردی دی رات ہے باپ کا جد واسطے اس طرح سبحان اللہ جنہ دی لو ادھر لگی ہوئی ہوگی جنہ دی لو مولا نہ لگی ہوگی پھر رات پہ جائے اور سکتے نہیں محبت رہا بولو ذرا سبحان اللہ آو آبا بھی لیے کر میاں محمد بن شاہ سے جمال کا دیتا آپ نے فرمایا رات پہ جائے اپنے سینے تے رکھ لیا
اپنے سینے تے رکھ لیا اوپر رضائے لے لے اوپر بستر لے لے لبیاں لبیاں شاواں لے لے گیا جدوں پھوما دی راتوں رضائی دے اندر منہ کر لئیے رضائی گرم ہو جاندی ہے پتر دے لبیاں لبیاں شاواں لے لے شروع کر دتیاں نے آخر کچھ دیر تو بعد جدوں رضائی گرم ہوئی لوٹا گرم ہویا پانی گرم گرم ہو گیا میرے مسلمان بھائیو میں قربان جاواں اوتے لوٹا پیش کیتا ہے کیا پترا پانی تے ٹھنڈا سی پر ہن گرم ہو گیا پترا کی کیا باجی میں اپنے سینے دے رکھ کے میں اپنے سینے دے رکھ کے اس نو گرم کیتا ہے باپ رنگ لے گیا خوش بھی ہے باپ خوش بھی ہے جدوں وضو کر لیا تہجد دی نماز ادا کر لئی ہے تہجد دی نماز ادا کر کے رب کائنات دی بارگاہ دے اندر سر رکھ لیا پتر نے مینو راضی کیتا ہے مولا نے جنت دے اندر اعلی محل عطا فرمایا اندر آلا محلتا فرما دے میرے مسلمان بھائیو باپ دی بھی دعا رب اسے طرح قبول کرتا ہے ماں بھی ہر ویلے آخری ہے میرے مولا میرے پتر دی خیر ہوے جاندا ہے خیر ہوے آندا ہے خیر ہوے کالج کدے کدے دعا واسطے اٹھ اٹھدا ہے تے جدوں دعا لوے پھر رب اس دعا نو رد کردا ہی نہیں سبحان اللہ اس دعا نو رد کرتا ہی نہیں میرے مسلمان بھائیو میں قربان جاواں اللہ دی بارگاہ دے اندر سجدے وچ سر رکھ لیا مولا نے مینوں راضی کیتا ہے اللہ نے جنت دے اندر اعلی محل عطا فرما دے اگلا دن آیا رات گزری ہے جناب خلیفہ ہارون الرشید دوسری صبح کی کرنے دے بیرے دی تلاشی لے ودے بلکہ اللہ اکبر کبیرہ سنو کے طرف جاؤ گے میرے مسلمان بھائیو خلیفہ ہارون الرشید نے کیا ہے کیڑے کم کرتے پے جے بیٹھے جیلے وچ جے پھر دے جنتا وجے پھر دے جنتا ودے دے میرے نبی دے غلاموں میں قربان جاواں باپ دی دعا بھی رب قبول کرنا ہے سبحان اللہ باپ دی رب دعا قبول کرنا ہے تے جے دی لگی ہوئی مہینے دے چن نال ہوے سبحان اللہ ہائے ہائے انہاں دی لگی مدینے دے چن نال ہوے جس نبی ورگا کوئی سونا نبی نہیں سبحان اللہ کیا بات جس نبی ورگا کوئی سونا نبی نہیں کائنات میرے حضور دیا کوئی حسین ہے ہی کوئی سبحان اللہ یہ دے تذکرے رب قرآن وچ کر جائے والضحا واللیل اذا سجا یاسین والقرآن الحکیم سبحان اللہ اللہ تے عاشقاں نے تذکرے کیتے نے کیا بات سبحان اللہ محبت نہ بولو ذرا سبحان اللہ سبحان اللہ ایویں جاندیاں جاندیاں ذہن وچ گل آ گئی آہا سبحان اللہ آپ نے فرمایا
نوجوانوں توجہ، نیلی سویٹر والے نیلے قمیض والے ذرا توجہ،
توجہ بڑی مہربانی توجہ آخری بات درج کر کے اجازت اسی ہائی محبت والے اسی ہائی ادب والے اسی ہائی پیار والے سبحان اللہ حضور دے نال پیار کریا کرو حضور دے نال پیار کرن والیاں نال پیار کریا کرو سبحان اللہ آخری بات درج کر کے اجازت چاہنا بس پیغام دینا چاہنا کہ حضور دے نال پیار کرو حضور دے نال جے پیار کر دے انہاں نال پیار کرو اباب جی وقت مدینے دیاں گلیاں نے سبحان اللہ سبحان اللہ مکے دیاں گلیاں نے مدینے دیاں گلیاں نے کیا بات اللہ دو میں بھی کھا چھتے سبحان اللہ اللہ دو میں بھی کھا چھتے اللہ رب العزت سارے انو اللہ سونا اپنے گھر دی اور اپنے یار دے در دی بعد حاضری دے سبحان اللہ اب اب جی وقت حضرت عمر رضی اللہ تعالی عنہ دور بڑی مہربانی پیغام لے کے جانا حضرت عمر رضی اللہ تعالی عنہ دور حضرت عباس رضی اللہ تعالی عنہ میرے حضور دے چچا جان اپ دے گھر دا پردانہ ہے مکے دی گلیاں نے حضرت عمر جا رہے نہ جانے کس چیز نے چھت دے اوپر کوئی گوشت کا لوتھڑا سٹیا گوشت کا لوتھڑا سٹیا بارش بارش آئی اور جدو پانی پرنالے جی بہنے گیا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ امیر المومنین نیچے گزرے نے تے او جڑے بارش دے قطرے سن خون دے نال ملے تے حضرت عمر دے کپڑے تے پے گئے اپ جو جمعے دے خطبے واسطے تشریف لے کے جا رہے سن واپس گئے کپڑے بدلے خطبہ دیتا فرمایا پاس تے اس پرنالے نو کٹ دیو کیونکہ ایدے وچ خون دے قطرے ہیں بازار دے جسی میرے کپڑے نہ پاک ہو گئے اور میں جمعے دے خطبے تو لے ہو گیا میرے مسلمان بھائیو پیغام لے کے جاؤ حضور دا ادب کریا کرو حضور حضرت عباس رضی اللہ تعالی عنہ حضرت عمر کو کہے ابن عباس بول کے کہتے ہیں اے عمر پرنالا تو پٹوایا ہے حضرت عمر کہتے ہیں ہاں میں پٹوایا ہے کیونکہ اس پرنالے کا منہ بازار کی طرف ہے اور خون کے قطرے آئے میرے کپڑے خراب ہو گئے میرے نبی نے غلاموں کا توجہ نہ سنا حضرت عمر نے جب اتنے لفظ بولے حضرت عباس بول کے کہتے ہیں اے عمر تینو پتا نہیں یہ پرنالا کہنے لایا ہے اے عمر تینو پتا نہیں سی پرنالا کہنے لایا ہے حضرت عمر کہنے نے میں نے پتا پرنالا کہنے لایا ہے حضرت عباس بول کے کہنے کہ عمر میرے کندے سن نبی دے قدم سن میرے کندے سن نبی دے قدم سن میں اپنے نبی نو اپنے کندے تے سوار کیتا سی تے میرے نبی نے ایک پرنالا لایا سی سبحان اللہ سن کے میرے نبی دے صحابہ دا ادب دیکھو حضرت عباس نو سینے دا لا لیا قدماں تے گر گئے فرمایا میں امیر المومنین ہوں لیکن معافی مانگتا ہوں اب کندھے عمر کے ہوں گے قدم عباس کے ہوں گے سبحان اللہ سبحان اللہ جو ہو گیا میرے سے اس کی میں معافی چاہتا ہوں میں بے شک مومنوں کا امیر ہوں امیر المومنین ہوں لیکن اس کے باوجود اے عباس میں آپ سے معافی چاہتا ہوں اب کندھے میرے ہوں گے قدم تیرے ہوں گے اور پرنالا میں اپنے ہاتھوں سے لگاؤں سبحان اللہ پرنالا آپ اپنے ہاتھوں سے لگائیں گے اپنے ہاتھوں سے پرنالا لگائیں گے لیکن کسی سیڑھی کے اوپر چڑھ کے نہیں سبحان اللہ بولو یا کچھ بولو کسی سیڑھی کے اوپر کسی سہارے کے اوپر کندھے عمر کے ہوں گے عمر لگوائے گا یہ پرنالا بتا دے گا کہ جس چیز کی حضور کے ساتھ نسبت ہو ہم اس کا بھی کتنا ادب کرتے ہیں میرے نبی کے غلاموں جس چیز کی نسبت میرے نبی سے ہے ہم اس چیز سے پیار کرتے ہیں سبحان اللہ اسی تے قدو نو قدو شریف سبحان اللہ اسی تے قدو نو قدو شریف کیوں یہ نسبت حضور نال ہو گئی سبحان اللہ اسی نبی دی زبان تو جتنے میں کلمات پڑھے نے
اے سارا کچھ محنت کر کے لے اندا مقصد اے وے کہ جدوں اسی ہر چیز نال پیار کرنے ہیں میرے ملت دے نوجوانوں اس سے نبی دے فرمودا تے عالیہ نے کہ والدین دی عزت کرو سبحان اللہ والدین دے نال محبت کرو والدین دے نال حسن سلوک کرو میرے نبی دے غلاموں اے فرمان فرمان بھی میرے نبی دے نے اس تے بھی عمل کریا کرو دعا ہے اللہ کریم جل مجدہ ذرا شان امام حسین کا ایک واقعہ سنا دیں اللہ اکبر اللہ